شوف، بايرن على ارضه من اقوى الفرق بالعالم، طبعا ما احكي لك بس عن الموسم هذا، بشكل عام عبر التاريخ. يعني اليوم عندك انت كلاسيكو الارض، يعني بين عمك توخيل وعمك انشيلوتي. طبعا شوف، هو انشيلوتي بس شال العلشة امور الريال تمام، بس لقيته تهبلن وحط لي كورتوا كونه راح عايد من الاصابه، حطوا حارس، سلم لي على المباراة كلياتها. يعني تفكر والله انه الريال راح ينفذ، لا، فانت غلطان. البايرن قوي يا جماعه، البايرن قوي على ارضه، بس حتى ولو قوي على ارضه، اصلا نشجع ريال مدريد، والله لا يفوز ريال مدريد وقصبا عن اللي يرضى والما يرضى. حطونا زر اشتراك. ترى ريال مدريد يعني لا تفكرون، ريال مدريد من المباراة الماضية حط خلاص 15 يعني، وبس لبس قميص ال 15، يعني خلاص 15.